Donc le résultat diagramme Forbar dans NTM par rapport au repère local la charge indigène fait le sens dans moins Z la poutre radit fléchia ou la radit tord par rapport à Y. Donc je vais visualiser MY. Lorsque je visualise MY, le moment qui est connu بحال هكا باش يبان لي مزيان كنجي dans paramètres différenciés uniformes appliqués. Ça c'est le moment négatif, ça c'est le moment positif. Les valeurs dialogue, je clique sur description, appliquer, voilà les valeurs. Donc هنا عندي 30/7 اش le maximum 30/7 kN في المتر et le minimum en négatif -45 kN اللي هي في البوطو. وهذا شنو هو هذا؟ c'est le moment d'articulation. حيت هنا كاينه une articulation, ça veut dire le moment il est nul. Mais en réalité n'est pas nul. Voilà la réalité ديالو. صغير كيساوي WL carré sur 24. حيت ما كايناش كي قلت une articulation parfaite. D'abord, vous pouvez faire la même chose بالنسبه لي بوتر كاملين. يعني ممكن تسيليكسيوني كل بوتر بوحدها وتجيبها هنايا في une nouvelle fenêtre. يعني تسيليكسيوني par exemple هاد لا بوتر هادي وتجيبها في une nouvelle fenêtre باش تشوف لي ريزولتا ديالها. تشوف لي diagrammes de moment عليها كي داير. D'accord. Et là pour voir les efforts de compression. Les efforts de compression là en résultat on décoche هذا غادي يمشيو لي ريزولتا. D'abord pour voir les efforts de compression là les poteaux. باش تشوف les efforts de compression là les poteaux. Dans sélection, تمشي dans sélection barre les poteaux ديالي هما هادو 30 في 30. كليكي هادو هما لي بوطو ديالي ياك غادي نجيبهم في une fenêtre, isolé في une fenêtre بوحدهم. Le repère local هو هذا. طبعا une fois isolé les poteaux كنحسبوهم principalement en quoi? Les poteaux كنحسبوهم principalement en quoi? En compression simple. Sauf cas exceptionnel. Donc la majorité des cas en compression simple. Donc il est le repère local compression simple يعني البوطو هو هذا وعندك une force طايحه في المحور ديالو. المحور ديال هذا البوطو شنو هو اكس. ça veut dire الا بغيت نشوف لا فورس دو كومبريسيون واش نشوف اف اكس اف واي ولا اف زد. بغيت نشوف لا فورس دو كومبريسيون على هذا البوطو هذا واش نشوف اف اكس اف واي ولا اف زد. اف اكس حيت اكس هو الزرق. دونك اف اكس ابليك هادي لا ديسونت دو شارج ديالك. دابا هنا عطاني لا ديسونت شارج. ها لا ديسونت دو شارج كيعطيها لك سو فورم دي دياغرام. سي دي زيفور انترن. ça veut dire هاد البوطو هذا ممكن تجي البارامتر وتقول ليه ديسكريبسيون ابليكي فوالا. دونك هاد البوطو هذا الا هبطتي هنا ها لا فالور ديال لا رياكسيون ديال الا هبطتي هنا ها لا فالور ديال لا رياكسيون. داكور يعني البوطو اللي بلو شارجي عندك هو هذا. البوطو البلو شارجي عندك هو هذا اللي في الوسط. اسكو سي نورمال او سي با نورمال؟ يعني هذا البوطو هذا هز 11 31. C'est un poteau de rive. La surface d'influence ديالو ها هي. Par contre هذا est-ce que c'est logique انني نلقى هاد لا رياكسيون هادي صغر من هادي؟ لوجيك لا فوالا لا سيرفاس دانفلونس ديالي ها هي ديال هذا غادي هاك دايره هاك ودايره هاك. بار كونتر هذا هز من هنا ومن هنا هذا هز من ربعه لي كوتي. يعني vous faites attention دابا هاد لي فالور هادو بارابور ا كيل شارج واش بارابور ا جي بارابور ا كيو ولا بارابور لي كومبينيزون. تجي لي هنا شوف اش داير لي هنايا هادي غطو ليها البال دير ليك دو 2 ا 4 ça veut dire مكومبيني ليك جي او كيو او ليتا ليميت ultime او غناش بغيتهم على ليتا ليميت ultime. دونك غتشوازي هنايا اون فوا كتشونجي هنايا لو كا شارج في لي كا كاملين. دونك على ليتا ليميت ultime فوالا لي شارج ديالي. لا ميم شوز بالنسبه لي بوتر في لي مومون. دونك هنا عندي 211 كيلو نيوتن هنا عندي 413 سي تو افي لوجيك. ولاحظي لا سيميتري 413 413 413 413 739 211 211 211 لا ميم شوز الفوق. داكور